پیغمبرن ہن چھ ژور چیز مشترک رودمت ژور سنت چھ پیغمبرن ہن مشترک رودمت نمبر اخ سری پیغمبر اس مسواک کرن مسواک کرن چھ اوی پسند تہندس پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نمبر ز سری پیغمبر اس اترمالن اتر ملن چھ پسند تہندس پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تریم فرموک سری پیغمبر ایس باہیا اویش باہیا تہند پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سور مشترک سنت کرخ پیغمبرن ہند بیان سری پیغمبر ایس نکاح کرن پسند کرن اویش نکاح پسند تہندس پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گو نکاح ترغیب قرآن مجیدن تہ کرمژ نکاح ترغیب رسول رحمت تہ دژمژ یس مے حدیث خطبہ مسنون اندر پڑ تہ مز آسو حدیث تقریبا سارنے یاد نبی علیہ السلام فرمو یا معشر الشباب اے امت کیوں نوجوانو من استطاع منكم الباء فليتزوج يطوي تو استطاعت لبيو فوري طور کريو استطاعت لبن پت کريو فوري طور نکا یہ ساز تو معاش رسم چھونا وچھن یہ انار کی فہلت بے حیوئی چوپر بے شرمی چوپر بدکاری چوپر ام چیزن سون معاش پنس لپیٹ اسم نیومت یہ انار کی فہلنک بڑ وجہ شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر بیان یا معشر الشباب اے امت کیوں نوجوانو من استطاع منکم الباء فلیتزوج یتھی تو استطاعت لبیو تو کریو نکاح ات من چھن پراڑن ملازمت کار میلے بزنس کار گس کھڑا کوڑی کار ای ملازم رشتہ ہے ٹھیکہ دار رشتہ ہے پراڑن چھن بیان کرن سیدنا علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ تم فرماون میں کر نصیحت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کر نصیحت نبی علیہ السلام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کیا واتھین نبی صلی اللہ علیہ وسلم رشتہ کن واتھین پتر بھائی رشتہ کن واتھین پتر یہ اس آخر رشتہ بیاخر رشتہ أمس أسك پنن كور رشت اسمز دسمز پنن دكتر نازنين أسس رشت سندر دسمز يسن نامي مبارك حضرت فاطمة الزهراء رضي الله تعالى يمس نبي صلى الله عليه وسلم كيف هذا اسس؟ يمس زام تيري داماد اس رسول رحمت صلى الله عليه وسلم اسد اور امس كوتا احترام اس محمد الرسول الله کرن صلى الله عليه اک دو گو پان وین دون بسن درمیان تلق کلمی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ چل پن گر تشریف دوپہرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پرسو کت سا چھ خاندار کت سا چھ حضرت علی رضی اللہ تعالیٰ تمو کور عرض اس دون درمیان گئی تلق کلمی یا رسول اللہ پان وین گو ملال پان وین گو تیزر فرمس وین کود گو عرض کرن دو پن تم چل پن گری مے شن معلوم کت جائے گئی یا رسول اللہ دپن پانے درا اس تلاش کرنی محمد الرسول اللہ پانے درا ساڑن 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 و مسجد نبوی سندر سان دل قرار سانن چشمن ہن شہجار امت غم خار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم وید پانے مسجد نبوی اسندر ایت لوبک حضرت علی رضی اللہ تعالی عنہ ننے پتھرے پہ ڈاک ترویت یمو ترومت ننے پتھرے پہ آرام پتھرے ہنز یہ گاڑت لاڑیمز جسم مبارک اس مبارک جسم اس لاڑیمز یہ گاڑت نزدیک گئی اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا وہ نحس یا ابا تراب قم یا ابا تراب کھڑا گس ابا تراب گو ای میچ باب کھڑا گس قم یا ابا تراب پتوس علی رضی اللہ تعالی عنہ بیان کرن مشو لقبو اندر مشو کنیتو اندر ابو تراب کنیت سری خود زیادہ پسند کیا جی کنیت چھ میں دسمت رسول اکرم
صلى الله عليه وسلم.